شۇنىڭدىن باشلىساق، ئەلۋەتتە، بۇ قېتىمقى ھىندىستان-پاكىستان ئۇرۇشى ئۇزۇن يىللىق بىر ھادىسە، ئەلۋەتتە. خەلقىمىز ئاز-كۆپ بىلىدۇ بۇ مەسىلىلەرنى. بۇ قېتىم تۇيۇقسىز ھەقىقەتەن بۇ رەسمىي چوڭ بىر ئۇرۇشقا ئايلىنىپ كېتىدىغان بولدى دەپ تۇرغان ۋاقتىدا، ئۇ ترامپنىڭكى نېمىسى بىلەن، 10-ماي ئېلان قىلىشى بىلەن توختىغاندەك كۆرۈنۈۋاتىدۇ ئەمدى. لېكىن بىز بۇ ئۇرۇشنىڭ باشلىنىشى ۋە بۈگۈنكى كۈنگىچە كەلگەن مەسىلىلەرنى سۆھبەتلىشىشتىن بۇرۇن، پاكىستان، ھىندىستان ئوتتۇرىسىدىكى بۇ يىرىكچىلىكنىڭكى تارىخىي ئارقا كۆرۈنۈشىگە قىسقىچە بىر قاراپ ئۆتكەن بولساق ئالدى بىلەن. خوش، بۇ ھىندىستاندا ھەممىمىز بىلىمىز، بۇ يەردە 15-ئەسىردىن كېيىن بابۇر دېگەن بىر دەۋلەت ۋاردى، بابۇر خانلىقى. ئۇنىڭدىن كېيىن بۇ 18-ئەسىردە ئىنگلىزلار، ئەنگلىيەلىكلەر بۇ يەرنى بېسىۋالغان بولدى، ھىندىستان قىتئەسىنى. بېسىۋالغاندىن كېيىن ھىندىستان بۇ قىتئەنىڭكى كەڭ، تېخىمۇ جۇغراپىيە جەھەتتىن تېخىمۇ كەڭ كۆلەمدە نۇرغۇن نېمە، توپراقلارنىمۇ ئۆزىنىڭكى مۇستەملىكە ھاكىمىيەت ئاستىغا ئالغان بولدى. بۇ ئېلىش بىلەن بۈگۈنكى مۇشۇ ھىمالايا تاغىنىڭكى چوققىسىدىن ئېتىبارەن مۇشۇ جەنۇب تەرەپ ئەمدى مۇشۇ ھىندىستانغا تەۋە بولىدۇ ئەمدى. ھەمدە بىر ۋاقىتلاردا مۇشۇ ھىندىكۇش تاغىنىڭكى، يەنى ئافغانىستاننىڭكى ھىندىكۇش تاغىنىڭكى جەنۇب تەرەپمۇ مۇشۇ ھىندىستانغا كىرسۇن دەپ ئويلىغان، ئەمما ئۇ بولمىدى. چۈنكى 19-ئەسىر بويىچە رۇسىيە بىلەن بۇ چوڭ ئويۇن دېگەن بىر نېمە بار، بىر ئۇقۇم بار. بۇنىڭ بىلەن بولمىدى. مۇنداق دېگەندە، ئەمدى 20-ئەسىرگە كەلگەن چاغدا، ئەمدى ھىندىستاندىكى بۇ ئايدىنلار ھىندىستاننىڭكى مۇستەقىللىقىنى، يەنى بولۇپمۇ مىللىي مۇستەقىللىقى دېگەن بىر شوئار بىلەن ئوتتۇرىغا چىقتى. بۇ يەردە مۇھىم ئادەملىرى بارتى. مىسالغا بىز بىلىدىغان ماھاتما گاندى بارتى، نېھرۇ بارتى، پاكىستاننىڭ قۇرغۇچىسى مۇھەممەد ئەلى جىنناھ بارتى دېگەندەك. خوش. ئەنگلىيە بۇنىڭغا قارشى تۇرالمىدى. شۇنىڭغا بۇ يەرنى تاشلاپ بېرىشقا، بۇ رايوننى تاشلاپ بېرىشقا قارار بەردى. پەقەت ئەنگلىيە بەزى رايونلارنى بۇ ئەنگلىيەنىڭ ھىمايە ئاستىغا ئېلىپ قويغان بەزى خانلىقلار بار، بەزى ھاكىمىيەتلەر بار. بۇ ھاكىمىيەتنىڭ بىرسى مۇشۇ كەشمىر. 47-يىلدا بۇ مۇسۇلمانلار مۇھەممەد جىنناھنىڭكى ئەتراپىدا پاكىستاننى قۇرغان ۋاقتىدا بۇ ماھاتما گاندى ۋە نېھرۇ بۇ ھىندۇئىزمدىكى ھىندۇلۇقلار بىلەن باشقا بىر دەۋلەت قۇرۇلدى. بۇ يەردە نېمە، كەشمىر بۇ يەردە ئوتتۇرىدا قېلىپ قالغان گەپ. ئەنگلىيە بۇ يەرگە يا بىر دەۋلەت بولسۇن، مەن ئۇ دەۋلەتنى قوبۇل قىلىمەنمۇ دېمىدى. بۇرۇنقى شۇ ھىمايە ئاستىدىكى بىر خانلىق ھالىغا تاشلاپ قويدى. خان بولغان كىشى بۇ ھىندۇ دىنىدىكى. ئەمما بۇ كەشمىر رايونىدىكى خەلقنىڭ كۆپى مۇسۇلمان. بۇنداق بىر پەيتتە ھەم پاكىستان، ھەم ھىندىستان كەشمىرنى بىزنىڭكى ھاكىمىيەت ئاستىغا ئالىمىز دەپ تىرىشتى. تىرىشقان چاغدىمۇ كەشمىردە ئۈچ خىل كۈچ بارتى. بىرسى مۇشۇ پاكىستانغا قېتىلىپ كېتەيلى دەيدىغان. يەنە بىر ئاز بىر قىسىم بولسىمۇ ھىندىستانغا قېتىلىپ كېتەيلى دېگەنلەر بار. ئەمما يەنە ئاز بولغان بىر قىسىم دەيدۇ، كەشمىر مۇستەقىل بولۇشى كېرەك دەپ. ئەمما بۇ كەشمىرنىڭكى تەقدىرى بۇ ئىككى دەۋلەتنىڭكى نېمە، ئىستەش بىلەن، بۇ تىرىشچانلىقى بىلەن قولغا چۈشۈرىمىز دەپ تىرىشقاچقا، 47-يىلدا بۇلارنىڭ ئارىسىدا كەشمىرنى تارتىۋېلىش ئۈچۈن بىر جەڭ باشلىدى، يەنى پاكىستان ۋە ھىندىستاننىڭ ئارىسىدا. بۇ يەردە بۇ مەسىلىنىڭ كەشمىر خەلقىگە تاشلاپ بېرىش ئەمەس، يەنى بۇ ھەقنى. ئەمما بۇ چوڭ دەۋلەتلەرنىڭ ئارىسىدا، يەنى رايوندىكى چوڭ دەۋلەتلەر بۇلارنىڭكى تەقدىرىنى بەلگىلىگەن بولدى. بىرلەشكەن دەۋلەتلەر ھەممە مۇشۇ مۇزاكىرە قىلىپ كەشمىرنى بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭكى ھىمايە ئاستىغا ئالساق قانداق بولار دېگەن مۇزاكىرىلەرمۇ بارتى، ئەمما ئۇلارمۇ چىڭ تۇرمىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن 47-يىلدىكى بىرىنچى قېتىملىق كەشمىر ئۇرۇشى بىلەن كەشمىر بىر قىسمى، يەنى ھىندىستانغا كۆپرەك بىر قىسمى. ئەمما يەنە بىر قىسمى پاكىستانغا تەۋە بولدى. بۇ يەردە يۈزدە، پىرسەنت بىلەن سۆزلەيدىغان بولساق، ئەمدى ھىندىستان 63%، پاكىستان 37% توپراقنى قولغا ئالغان بولدى. خوش. بۇ يەردە تىنچ بولمىدى. شۇنىڭ بىلەن بۇ 65-يىلنىڭكى 4-ئايدا يەنە بىر قېتىم كەشمىر مەسىلىسى ئۈچۈن ئىككى دۆلەت ئۇرۇشتى. بۇ 71دە يەنە ئۇرۇشتى، ئەمما بۇ ئۇرۇش جەريانىدا باشقا بىر مەسىلىمۇ پەيدا بولدى. بۇ بولسا شەرقىي پاكىستان دېيىلگەن، ھازىر بەنگلاداش دېگەن بەنگال رايونىمۇ بۇ 71دىكى كەشمىر ئۇرۇشى بىلەن ئاخىرلاشقان ۋاقتىدا مۇستەقىلمۇ بولدى. خوش. شۇنىڭ بىلەن پاكىستان كەشمىردە پۈتۈن كەشمىرنى قولغا ئالىمەن، قولغا چۈشۈرىمەن دېگەن ۋاقتىدا ماۋۇ بەنگلاداشنىمۇ تارتقۇزۇپ قويغان گەپ. بەنگلاداشنىمۇ مۇشۇ ھىندىستاننىڭكى قوللىشى بىلەن ئۇمۇ ئايرىلىپ چىققان بولدى. ئۇ باشقا بىر دۆلەت بولۇپ كەتتى. ئۇنىڭدىن كېيىن بۇ 89دا، 99دا، 2019دا، ھەممىسى 9، 9. يەنە كەشمىرنىڭكى مۇشۇ ھىندىستان، پاكىستان ئارىسىدىكى چېگرادا تۆۋەن سەۋىيەدە ۋە چەكلەنگەن بىر ئۇرۇشلارمۇ بولدى. بۇدا چۈشەندۇق. بۇدا يەنە ئاشۇ ئەسلىندە ئاشۇلارغا ئوخشايدىغان، ئاشۇ بۇرۇنقى ۋاقىتلارغا ئوخشايدىغان، يەنە شۇ چېگرانىڭكى ئىككى تەرەپتىكى خەلقلەرنىڭكى بۇ جېدەل بىلەن ئىككى چوڭ دۆلەت ئارىلىشىشقا كىرىشىپ قالغان بولدى. يەنى مۇنداق دېگەن چاغدا، بۇ جېدەلنى تېرىپ قويغان، يەنى بۇ مەسىلىنى ھەل قىلماي، مەسئۇلىيىتىنى ئىجرا قىلمىغان ئەنگلىيە بار. خوش. ھەم بۇ ئىككى دۆلەت بۇنى تالىشىپ بۆلۈشۈۋالغاندىن كېيىن، ھەمدە بۇ بۆلۈشۈۋالغانغىمۇ قانماي، يەنە تېخىمۇ جىقراق توپراق ئالىمەن دېيىشى ۋە يەرلىك خەلقلەرنىڭكى پاكىستاندىن ھىندىستاننى تۇتۇشى، يەنى بۆلۈنۈپ كېتىشى، بۇ مەسىلىنى باشلاتقان بولسا، ھازىر ھەل بولمىغان بولسا، كەلگۈسىدىمۇ يەنە جېدەل چىقىدىغانلىقىمۇ مەلۇم دەپ كۆرىمىز. ئەمما بۇداقى بۇ جېدەلنى ھەقىقەتەن خەلقئارا كۈن تەرتىپلەردە بۇنى ئىككى يادرو قورال كۈچى بولغان ئىككى دۆلەت ئەمدى ئۇرۇشسا قانداق بولىدۇ دەپ ئەنسىرىگەن. ئەسلىدە 98دىن كېيىنلا ئىككى دۆلەتنىڭ قولىدا مۇشۇ يادرو قوراللار ۋە بۇ راكېت، يەنى باشقۇرۇلغان راكېتلارمۇ بارتى. ھەمدە ھەر ئىككى تەرەپنىڭكى ئېسىل ئايروپىلانلىرىمۇ بارتى. گەرچە مىسالغا بۇ ئامېرىكا پاكىستانغا F-15لەرنى سېتىپ بەرگەن ۋاقتىدا، بۇنى مۇشۇ ھىندىستاندىكى جەڭدە ئىشلەتمەيسەن دېگەن بولسىمۇ، ئەمما ماۋۇ ئۆزىنىڭكى رايوننى، پاكىستاننى قوغدايمەن دېگەن ۋاقتىدىمۇ ئىشلىتەلەيدۇ، يەنى چېگرادىن چىقىپ كەتمىسىمۇ. خوش. ما پاكىستان تەرەپتىمۇ مۇشۇ رۇسىيەدىن ئالغان F-33لەر بار، F-35لەر بار، يەنى MiG-29دەك رۇسىيەنىڭكى ئىلغار ئايروپىلانلىرىمۇ بار. فرانسىيەدىن ئالغانمۇ رافال دېگەن ھازىرقى قارىغان چاغدا سەۋىيەسى يۈكسەك بولغان بىر ئايروپىلانى بار. شۇنداق ھەر ئىككى تەرەپتە مۇشۇنداق بىر كۈچكە ئىگە بولۇپ تۇرۇپ، يەنە بۇ ئىشنى بەك كېڭەيتمەي، چوڭايتماي، بىر سەۋىيەدە، بىر چەكلىمىنىڭ ئىچىدە بۇنى تۈگىتىشقا تىرىشتى. ترامپ ئوتتۇرىغا كىرمىسىمۇ، ئىككى دۆلەت ماقۇل دېمىسىمۇ، يەنە ھەل بولماتتى. چۈنكى ھەر ئىككى دۆلەتنىڭكى نۇرغۇن ئىچكى مەسىلىلەر بار. بۇ مەسىلە، بۇ جەڭ ئۇزىيىپ كەتسە، بۇ مەسىلىلەرمۇ تېخىمۇ كېڭىيىپ، تېخىمۇ تېشىپ چىقاتتى. ئىقتىساد مەسىلىسى بار. شۇنىڭغا بۇ ھازىرچە مۇشۇ سەۋەب بىلەن توختاپ قالدى، ئەمما بۇنىڭدىن كېيىن يەنە بىر ۋەقە بىلەن، بۇ مەسىلە يەنە كۈن تەرتىپكە كېلىدۇ دەپ ئويلايمەن. خوش.